ولہ الامر۔ خلق تے وی میں قادر ہاں، امر تے وی میں۔ ایہدا مطلب دوویں مخلوقاں خدا دیاں نے، لیکن اسی خلق دی مخلوق ہاں، اے امر دی مخلوق۔ پہلا فرق، خلق کیا ہے، امر کیا؟ خلق اس نوں آہدے نے کہ جس دے معرض وجود وچ آݨ واسطے میٹیریل دی وی ضرورت ہووے، معینہ مدت 9 مہینیاں دی وی ضرورت ہووے، وقت درکار ہووے، میٹر درکار ہووے۔ امر دی مخلوق انہاں نوں آہدے نے جیہڑے نہ معینہ مدت دے محتاج نے، نہ میٹیریل دے محتاج نے۔ امر دی مخلوق اس نوں آہدے نے، آکھݨ والا کن آکھے، فیکون ہو جائے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ تو اسی جتنے، اسی خلق دی مخلوق، ساݙے واسطے میٹیریل ضروری ہے، ساݙے واسطے معینہ مدت ضروری ہے۔ پہلا فرق، اسی خلق دی مخلوق ہاں، او امر دی مخلوق۔ خلق دی مخلوق ہور ہے، امر دی مخلوق ہور۔ دوسرا فرق، اسی نطفے دی پیدائش۔ من ماء دافق۔ سن ایک نطفے توں پیدا کیتا۔ معصوم اس دی پیداوار نہیں۔ نہیں تے میں لمبی بحث نہ کراں، ایکو جملہ آکھاں، اسی نطفے دی پیداوار ہاں، او عنکم الرجس۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اللہ، اللہ تہاݙی زندگی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ایک پھر بھی صلوات باجماعت پڑھ دو، اللہم۔ بہت شکریہ۔ تیسرا فرق ساݙے اور انہاں دے درمیان، اسی غیر معصوم ہاں، او معصوم ہن۔ معصوم کیا ہے، غیر معصوم کیا ہے، پھر پتہ لڳے اسی کون ہاں، او کون ہن۔ غیر معصوم، اہالیان پنڈی اسلام آباد، میرے پڑھے لکھے اہل سنت بھائی، غیر معصوم اس نوں آہدے نے کہ جیہڑا کوشش کر کے غلطی توں نہ بچ سکے۔ اسی تسی ٹرائی کرو، کوشش کرو، پلان کرو، خوامخواہ غلطی ہو جائے، ایہدا نام ہے غیر معصوم۔ یعنی اسی پلان کر کے اڄ 24 گھنٹے وچ غلطی نہیں ہونی، گناہ نہ ہوئے، پھر ہو جائے، ایہدا نام ہے غیر معصوم۔ اکھاں توں، سماعتاں توں، زبان توں، ہتھ توں، قدماں توں اس پاسے ٹر پئے ہیں جس پاسے اللہ و اہل بیت راضی نے۔ میں اکھاں بند کر کے بیٹھا رہیا، نہ ویکھاں، نہ کوئی کھاواں پیواں، پھر بھی غلطی ہو جائے ذہن دیاں ارادیاں توں۔ عمداً سہواً، چاہندیاں نہ چاہندیاں، جس کولوں غلطی ہو جائے، اس دا نام ہے غیر معصوم، او اسی ہاں۔ اے کون نے؟ معصوم۔ معصوم the definition کی ہے؟ اگر بݨے تے داد دیو، غیر معصوم اس نوں آہدے نے جیہڑا کوشش کر کے غلطی توں نہ بچ سکے۔ معصوم اس نوں آہدے نے غلطی کوشش کر کے اوہدے قریب نہ جا سکے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ غلطی کوشش کر کے، او نہیں کوشش کر رہے کہ اسی غلطی کوشش کر رہی ہے، پھر بھی انہاں دے قریب نہ جا سکے۔ اس دا نام ہے معصوم۔ چلو، جیہڑے نہیں داد دے سکے، میں جناب نوں ایک چھوٹا جیہا اشارہ کر دینا کہ ترے چیزاں ایسیاں نے جنہاں چ غلطی دا زیادہ امکان۔ گناہ دی پاسیبلٹی انہاں تن چیزاں چ بہت زیادہ۔ ممبر ہے، اشارات سمجھو گے، میں وی سوکھا رہاں گا، پیغام پہنچے۔ ڈیفینیشن تسی وی نہ منگو، میں وی نہ کراں۔ ترے چیزاں، ترے طاقتاں، ترے حالتاں جنہاں چ بہت زیادہ گناہ غلطی دا امکان۔ حسن، جوانی، تنہائی۔ حسن، گناہ ہو جائے گا، غلطی ہو جائے گی۔ جوانی چ بھی، جوش ہوش میں بھی۔ تنہائیاں اچ شیطان غالب ہے۔ کیوں داد کتنی بݨدی ہے، پھر پتہ لڳے میری محنت کتنی ہے، ریسپانس کتنا ہے۔ ترے چیزاں خوامخواہ غلطی کران ڳیاں، حسن، جوانی، تنہائی۔ انا بشر مثلکم دی آڑ لے کے سلطان انبیاء نوں اپݨے جیہا بشر آکھݨ والا ملا، اے تریوے طاقتاں کٹھیاں ہو ڳیاں، حسن، جوانی، تنہائی۔ عزیز مصر دے محل دے پچھلے کمرے چ کٹھیاں ہو کے وی یوسف معصوم توں غلطی نہیں کروا۔ مہربانی بھائی، مہربانی بھائی، مہربانی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تہاݙی زندگی۔ حجرے دا چور ملا، توں آکھیں نبی ساݙے جیہا۔ باجماعت بولو، حیدری۔ ترے چیزاں کٹھیاں ہو ڳئیاں، تنہائی بھی ہے، حسن بھی ہے، جوانی بھی ہے۔ بے شک۔ فرمایا، توں بھل ڳئی ہیں، میں اپݨے جیہا بشر سمجھ لئی۔ اس آکھیا، جاݨا کتھے؟ فرمایا، واپس۔ اس آکھیا، چابیاں میرے کول، تالے میں لاندی آئی۔ جناب یوسف علیہ السلام توں قید خانے اچ، جیل اچ کسے قیدی سوال کیتا، توں پیا آہنا میں نبی ہاں۔ جیل دے اندر ہک دنیا ہے، خدا محفوظ رکھے۔ جا۔ اگر کوئی مجرم ڳیا ہے تے اڳوں پھر پچھدے انٹرویو، ہاں بھئی جݨیا، کیڑھے جرم وچ آیا؟ جی پنج قتل کے۔ شاباش بھائی، جݨیا، سبحان اللہ۔ مرد ہے کہ؟ تے جے کوئی عورت دا الزام لے کے جو نہ ہو، شاباش۔ شرم نہیں آیا عورت نوں؟ یعنی انہاں دی ہک اپݨی دنیا، اتھے قتل کرنا ہک بہادری ہے۔ عورت دا عیب جیل دے اندر بھی عیب۔ انہاں انٹرویو لیا، انہاں نوں تو پتہ ہی عام قیدی۔ فرمایا، خبردار، میرے بارے غلط نہیں سوچنا، میں معصوم ہاں۔ انہاں آکھیا، معصوم کون ہوندا ہے؟ فرمایا، ہوݨ نوں ہوݨ توں پہلے ڄاݨݨ والا۔ ہک قیدی اس آکھیا، کھلو، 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 ہویا کی تیرے نال؟ فرمایا، او عورت ہئی تے میرے تے فریفتہ ہو ڳئی تے او مینوں پچھلے کمرے چ لے ڳئی، ویکھو۔ اس آکھیا، ہک منٹ، تینوں پتہ ہی کیوں لے چلی؟ نبی آکھݨ، نہیں تے پھر بھی میں تے نبی ہاں، معصوم۔ فرمایا، پتہ ہی۔ اس آکھیا، تے مطلب ہے آپ ہی ڳیا نا۔ ہݨ سچویشن سمجھو۔ اگر تینوں پتہ ہی ارادہ غلط ہے اور توں نبی ہے، توں کہنا میں معصوم ہاں، ہوݨ نوں ہوݨ توں پہلے ڄاݨنا، تے پھر ڳیا توں کیوں؟ اگر پھر ڳیا تے پھر نس کے کیوں آیا؟ جاندے ہی نا مسکرا، ہائے ہائے، کون سمجھے معصوم کون ہے؟ مسکرا کے فرمیندن، اگر میں نہ جاندا، دنیا نوں پتہ کیویں لڳدا معصوم کون ہے تے غیر معصوم؟ ہائے ہائے۔ ایہی تے ݙسݨ ڳیا نا، ستویں کوٹھڑی وچ وی جا کے نا معصوم معصوم ہوندا ہے، غیر معصوم غیر معصوم۔ تو فرمایا، توں میرے قریب نہیں آ سکدا۔ اس آکھیا، چابیاں میرے کول نے۔ فرمایا، توں ایتھے تے بھلیکھا کھاندی ہیں۔ توں محتاج ہیں، چابی لڳے تے تالا کھلے۔ میں معصوم ہاں، میں محتاج نہیں، میں مختار ہاں۔ میں نظراں کراں گا، تالے ٹٹدے جان گے، دروازے کھلدے جان گے۔ اور جان بچا کے واپس آ ڳئے، صرف اپݨا آپ بچا کے۔ ہݨ پتہ لڳے نبی کون ہے تے محمد و آل محمد۔ ہائے ہائے، بہت شکریہ۔ یوسف نبی اونوں آہدے نے جیڑھا عورت کولوں صرف اپݨا بچا کے نسے۔ رضا دا بابا موسیٰ کاظم ہوئے، جیڑھا اپݨا آپ نہیں، عورت نوں بھی بچا۔ ہائے، جہنم پہنچاوݨا۔ فاحشہ عورت نوں جنت پہنچاوݨا۔ اللہ تہاݙے ہتھ سلامت۔ تیسرا فرق، اسی غیر معصوم ہاں، او معصوم۔ بس پنج فرق ݙسݨے تے میری ڈیوٹی مکمل۔ اسی غیر معصوم ہاں، او معصوم نے۔ معصوم اور غیر معصوم کدی بھی برابر نہیں۔ لہذا انہاں واسطے لفظ جمݨ نہ رکھیا جائے۔ میری اپیل ہے، یعنی عام ذہن الجھ نہ جائے۔ اگر ڈفرنس خدا رکھے نے تو پلیز تسی بھی رکھ لو۔ چوتھا فرق، معصوم کیا ہے، غیر معصوم کیا؟ غیر معصوم اس نوں آہدے نے کہ جیڑھا ڄمے توں جاہل، واہ، بسم اللہ۔ سکھے توں علم آوے۔ ہݨ تہاݙے لوں دیر ہے، میرے لوں تے دیر ہی نہیں۔ تسی جلدی کرو گے تے میں پنج ڳݨ لئے۔ غیر معصوم اس نوں آہدے نے کہ جیڑھا وجود پہلے، علم بعد وچ۔ ڄمے پہلے، سکھے تے علم آوے۔ اور اسی جتنے بیٹھے ہاں، سب غیر معصوم۔ کوئی وی ماں دے شکم وچ پڑھ لکھ کے، الف نار، بے بکری، پے پنکھا۔ چلو، الف نار والے تھوڑے ہو، A for apple, B for ball۔ یعنی آہستہ آہستہ primary, middle, matric, FA, BA, PhD، master, عالم، فاضل، مجتہد۔ اے ہے غیر معصوم۔ ڄمے توں جاہل، سکھے توں علم آوے، ٹکڑے کر ݙے شاہ دی لاش دے۔ مینوں ہک وکھا معصوم وچوں جیڑھا آ کے سکول پڑھیا ہووے، الف نار بے بکری قاعدہ پڑھیا ہووے، الف بے پے تے تختی لکھی ہووے۔ قرآن دی قسم ہے، انہاں دا حال وجود نہیں ہوندا، عالم پہلے ہوندے نے۔ ہائے۔ شکریہ، شکریہ، شکریہ۔ انہاں دا حال وجود ہی نہیں۔ ساݙا وجود پہلے، علم بعد وچ۔ انہاں دا علم پہلے۔ 1.25 لکھ نبی ہیں، چونکہ نبی گزرے نے۔ دنیا نوں دسݨ واسطے ماں رنگ ساز کول چھوڑ آئی کہ ویلھے نوں کپڑے رنگ کرݨے سکھا۔ استاد وی جو اس آکھے اپݨے جیہی۔ اس آکھے میں چلیا، پاݨی گرم ہے، اے رنگ ہے، اے کپڑا ہے۔ اس نوں تے آکھ پھر میں باقی کر لاں۔ اوہدے آمدیاں تک سارے رنگ وی پاݨی وچ، سارے کپڑے وی پاݨی وچ۔ جی، اے تاریخ جے۔ آیا تے سر تے ٻانہہ اس رکھ لئی، اس آکھیا غرق کر ݙتے۔ میں تے جائیداد ویچاں تے بندیاں دا نقصان پورا نہیں ہونا۔ ہویا کی؟ اس آکھیا علیحدہ علیحدہ کپڑے دا رنگ ہے۔ فرمایا توں محتاج ہے نا، لسٹ ویکھ، رنگ پڑھدا جا، کپڑے تاندا جا۔ ہائے۔ اگر اس رنگ دے نال رنگے ہون تے میں تے نبی نہیں۔ انہاں دا حال وجود نہیں ہوندا، عالم پہلے ہوندے نے۔ جیڑھے نہیں میرے نال مطمئن، میں ہک اشارہ ہور کر دینا۔ ہک دن دا عیسیٰ علیہ السلام، ابن مریم سلام اللہ علیہ، قوم اعتراض کر ݙتا۔ انہاں آکھیا، مریم توں کنواری ہیں، تیری شادی تے ہوئی نہیں، اے بچہ کس دا ہے؟ ایہدا شوہر کون ہے؟ فرمایا، میرا۔ شوہر دا ناں دس۔ فرمایا، کوئی نہیں۔ واہ۔ انہاں آکھیا، بغیر شوہر دے بچہ ہوندے نہیں، قتل کر دیو۔ توں تے پاک دامن ہے، توں تے کنواری مریم ہے، اے کتھوں آئے؟ چپ دا روزہ ہے۔ فرمایا، ایہدے کول پچھو۔ مینوں دسیا جائے، اے ہک دن دا نبی کتھوں پڑھ کے آیا؟ کتھوں الف نار بے بکری پڑھی؟ جو عیسیٰ علیہ السلام بابا جی ٻولے نا قرآن وچ، انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ خبردار، میری ماں تے اعتراض نہیں کرنا۔ میں اللہ دا بندہ ہاں، میں کتاب لے کے آیا، میں نبی بݨ کے آیا۔ ایہدا مطلب ہے نبی بݨݨ نہیں آندے۔ عیسیٰ پنگھوڑے چ نبی ہے تے تیرے سردار محمد نوں 40 سالاں چ نہیں پتہ لگا میں کون ہاں، میرے نال کی کرنا۔ سبحان اللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات ہے جی، کیا کہنے، کیا کہنے، واہ، واہ، واہ۔ بہت شکریہ۔ چوتھا فرق، ساݙا وجود پہلے، علم بعد وچ۔ انہاں دا علم پہلے، وجود بعد وچ۔ پنجواں اور آخری فرق، جیڑھا میرا بشری ذہن وچ، جیڑھا میں ڳݨ سکیا، تو صاحب علم ہستی ہوئے گی تو اس توں زیادہ ڈیفینیشن کرے گی۔ پنجواں اور آخری فرق جیڑھا اللہ ساݙے اور معصوم دے درمیان رکھے۔ اللہ اکبر۔ ساݙے ڄمݨ توں پہلے آثار ولادت۔ دائی ݙس ݙیندی ہے۔ ڈاکٹر دی لیبارٹری ݙس ݙیندی۔ فلاں مہینے دیاں انہاں تاریخاں اچ متوقع ساہ جم پین گے۔ آلریڈی ڈیٹ ݙے ݙتی جاندی۔ ٻولو۔ میں ٹھیک آکھ رہیا؟ اسی تسی سارے اسے کیٹیگری چ۔ ماں نوں پتہ ہوندا ہے، دائی نوں پتہ ہوندا ہے، خاندان نوں پتہ ہوندا ہے، بس دعا کرو، امید لڳ پئی ہے، اللہ خیر نال وقت لیاوے۔ ڈاکٹر دی لیبارٹری ݙس ݙیندی ہے، انہاں دو چار دناں چ آمد ہو جائے گی جناب دی۔ ڳل غلط ہے، اتار دے مینوں منبر توں۔ میں دلائل ݙے رہیا، میں جبر نہیں کر رہیا، میں ٹھوس نہیں رہیا اپݨی بات۔ میں دلائل ݙے رہیا، اگر دلیل تیرے کوں وزنی، اٹھ کھڑا ہو، دلیل ݙے، قبول نہ کراں، میں سید ہی نہیں۔ پھر مجلس چوں ضد لے کے نہ اٹھیں، عقیدہ لے کے اٹھیں۔ ملاں توں بچ، ملاں کم نہیں آوݨا، قبر اچ مولا کم آوݨا۔ اگر ٻول سکے تے عقیدہ میرے نال ٻولے۔ میں کون، توں کون؟ اسی غیر معصوم۔ معصوم کون ہے؟ غیر معصوم اس نوں آہدے نے جیندے دنیا تے آوݨ توں پہلے آثار ولادت ہون، دائی ݙس ݙے، مائی ݙس ݙے، ڈاکٹر ݙس ݙے، گھر دا خاندان پتہ ہووے۔ مینوں قرآن دی قسم ہے، معصوم اس نوں آہدے نے۔ جدݨ معصوم آنا آوݨا ہووے، خاندان، دائیاں، مائیاں، دور دی ڳل ہے، سکی ماں نوں وی خبر نہیں۔ ہاں، ماں نوں وی خبر نہیں۔ جی، ماں نوں وی۔ کیا بات، سبحان اللہ۔ جناب مریم دا واقعہ، عبادت کر رہے نے، ادھی راتی جبریل آ ڳیا۔ اپݨے حجرے چ، بیت المقدس چ محو عبادت ہے۔ ادھی رات۔ دروازے بند نے، آواز آئی، بی بی میرا سلام۔ ڈر کے فرمایا، کون ہے توں؟ اگر متقی نہیں تے پرے رہیں، خبردار۔ اس آکھیا، جی ڈرو نہیں، میں بندہ بشر نہیں۔ کون ہے توں؟ فرمایا، میں فرشتہ ہوں۔ جیو۔ فرشتہ؟ جی۔ اور 73 فرقے لکھے، ادھی راتی جیڑھا آیا فرشتہ، او جناب جبریل امین۔ جناب مریم سلام اللہ علیہا سر توں پیراں تک ویکھے، فرمایا، توں فرشتہ ہے؟ اس آکھیا، جی ہاں جی۔ کتھوں آیا؟ عرش توں۔ تے فرمایا، فرشتہ تے نور ہو ڳیا، توں بشری شکل وچ کیوں؟ ٻولنا، ٻولنا بھائی، ٻولنا بھائی۔ ایسیاں باتاں وی سݨو یار ممبر۔ فرمایا، انسان بشر ہے، فرشتہ نور ہے، توں نور ہو کے بشر کیوں ہے؟ تیرے ہتھ، پیر، اعضاء و جوارح، سر توں پیراں تک توں شکل انسانی چ۔ انسان بشر خاک ہے، توں پیا آہنا میں فرشتہ، فرشتہ نور ہوندا ہے۔ توں نور ہو کے بشر کیویں؟ ہو سکدا ہے میرا سنی بھائی، تیرا زندگی دی پریشانی جملے تے مک جائے۔ جس کسے چورستے تے توں کھلوتے ہوویں، تیرے واسطے ایک اشارہ ہو جائے کیڑھے پاسے ٹرنا ہے۔ پلیز، تیرے ہتھ بنھݨ کھولݨ نال ویس نہیں، میرے پیغمبر دی امت عقیدہ لے کے اٹھی۔ جناب مریم فرمایا، توں نور ہو کے بشر کیویں؟ اس آکھیا، جی بی بی، اللہ دا قانون ہے کہ اللہ جدݨ وی اس سیارے تے عرشی مخلوق نوں بھیجدا ہے نا، اے سیارہ آدم دا، اے زمین جتھے تسی بیٹھے ہو، اے سیارہ آدم ہے۔ اتھے اللہ جدݨ وی عرش دی نوری مخلوق نوں بھیجدا ہے نا، اے شکل انسانی چ بھیجدا ہے۔ میں بڑا جملہ آکھیا، میں بڑا جملہ آکھیا۔ ہاں، بہت شکریہ۔ اے اللہ دا قانون ہے، اللہ اس سیارے تے جدݨ وی عرشی مخلوق نوری نوں بھیجیا نا، شکل آدم وچ، تاکہ اولاد آدم ڈر نہ جائے۔ آدم دی اولاد دے تراہ نہ نکل جائے۔ کیونکہ پیغام پہنچانا ہے نا قریب ہو کے۔ جے اصلی حالت وچ آن تے پھر تے سرما بݨ جان نا ویکھݨ والے۔ پھر لبادہ بشریت وچ۔ بشر، بشریٰ کیا ہے؟ اے سکن دا پردہ، اس تہہ نوں بشر آکھیا۔ واہ واہ۔ بجلی دی تار اتے جیڑھا پلاسٹک چاڑھدے، اس نوں بشر آکھیا۔ کیا بات۔ اللہ نے کائنات دے سلطان نوں دنیا تے بھیجیا ہے، لبادہ بشریت وچ بھیجیا ہے، تاکہ میرے محمد دی حقیقت احمدیت نوں ویکھ کے کسے برداشت ہی کوئی نہیں کرنا۔ رٹاں لائیاں نے جی، ساڈے جیہا، ساڈے جیہا۔ محمد نوں اپݨے جیہا بشر آکھݨ آلیاں، اے 1000 کلو what the تار نوں ہتھ لا، جب تک اتے پلاسٹک نہ ہووے، توں بجلی تیرے بݨیا نور تے نیڑے نہیں لڳݨ ݙیندا، اللہ دا بݨیا نور۔ کیا بات۔ فرمایا ٹھیک ہے۔ میں کی گزارش کر رہا، جدن معصوم دنیا تے آوݨا وے، ماں نوں وی خبر ہے، اسی آوݨا وے تے حال حال پئی ہوندی۔ میں ٹھیک پیا آہدا۔ فرمایا دس خیر ای؟ اس آکھے جی پیغام لے کے آیا، ہک وحی، ہک میسج۔ کس واسطے؟ جی تہاݙے واسطے۔ جناب مریم، فرمایا بول۔ اس آکھیا جی او فرما رہے نے، مریم نوں آکھو میرے گھر وچوں ٻاہر نکل۔ ادھی راتی؟ اس ٹائم؟ جی ایسے ٹائم۔ فرمایا میں تے اتھے ہی رہی ہاں ساری زندگی۔ اس آکھیا جی جس تہانوں ساری زندگی اتھے رکھیا نا، اسے آکھیا نو آپ نکل۔ ہݨ پتہ لڳے بتول کس نوں آہدے۔ جیڑھی عبادت کدے وچ رہے تے مہینے دے 30 دناں چوں نہ ٻاہر نکلے، نہ وضو واسطے جائے، نہ طہارت واسطے جائے۔ بتول اس نوں آہدے نے جیڑھی کعبے وچ رہے تے کعبے دی حرمت نوں کجھ نہ ہووے۔ یا میں پنڈی والے جملہ آکھاں، بتول اونوں آہدے نے جیندی رہائش ہی کعبے چ ہووے، یا پھر بتول اونوں آہدے جتھے رہے اونوں کعبہ بݨا دے۔ شکریہ، شکریہ۔ جنہاں دے عقیدے بول رہے ہیں۔ اس آکھیا جی اللہ پاک، تسی ٻاہر نکلو۔ فرمایا میں نکل جانی، اوندا حکم ہے سر متھے تے۔ ادھی راتی اللہ مینوں ٻاہر کیوں کڈھݨا چاہندا؟ اس آکھیا جی اودیاں او ہی ڄاݨے، او پیا آہدا ہے تہاݙا کوئی بچہ ہوݨ والا ہے۔ میرے؟ جی۔ فرمایا خبردار، نہ میں ایسی ویسی ہاں، نہ میں کسے بندے بشر مس کیتے۔ کیا بات۔ شادی میری ہوئی نہیں، انسان بشر میں ہتھ لائے نہیں، میں کنواری ہاں، ماں کیویں بݨ جاواں؟ اس آکھیا جی پھر اودیاں او ڄاݨے، او پیا آہدا توں مریم نوں آکھ ٻاہر نکلے، جیڑھا بچہ آوݨ والا ہے، نہ تیری شادی ہونی ہے، نہ تینوں کسے ہتھ لاݨا ہے، ماں وی توں بݨݨ والی ہے، پتر میں تینوں دے ݙتا ہے۔ او جیڑھا آوݨ والا ہے نا، عام نہیں، او خلق دی مخلوق نہیں، او شادیاں دے محتاج ہوندے نے۔ اے عالم امر دا بچہ ہے، توں ٻاہر نکل کے کھجور تھلے ٻہو، تیرا ٻہݨ دی دیر ہونی ہے۔ میں کن آکھݨا ہے، فیکون ہوا۔ ایہدا مطلب ہے جدن انہاں آوݨا وے، ماواں نوں وی خبر نہیں ہوندی۔ پھر پلیز تھوڑا جیہا فرق رکھ۔ اے جیڑھا کل دا دن گزریا ہے، 5 شعبان، میرے چوتھے امام علی زین العابدین۔ اس بادشاہ دے بارے تسی پڑھ لو کہ جناب فضہ اور جناب سمانہ سلام اللہ علیہما، اے دوویں اس ویلے دیاں کنیزاں، اے روایت کردیاں۔ کسے نوں ڈاؤٹ ہووے، کتاب میں وکھا دوں۔ آہدیاں نے کہ صبح سرکار دا ظہور ہوݨا ہے، تے حسین بادشاہ فرمایا کہ اڄ اتھے ہی رہو، اڄ میری پڳ دا وارث فجر نماز پڑھ کے آئے۔ ہاں، سرکار بقیۃ اللہ دے بارے وی پڑھو تے۔ ہاں۔ فرماندے نے، ٹھیک، جناب فضہ فرماندے نے، اسی مصلے شہزادی ایران دے حجرے دے وچ اپݨے نال وچھائے۔ جناب سیدہ شہربانو صلوات اللہ علیہا، صلوات بھیجو۔ میں نام نام اس واسطے لے لیا کہ ساݙے بچیاں نوں تھوڑا جیہا اویئرنیس ہو، ورنہ القابات توں ہی پڑھ سکدا ہے۔ چلو، پاکیزہ ہے، محفل ہے، اس وچ نام لینا کوئی اتنی نہیں، جتھے درود پڑھ لیا جائے اتھے ٹھیک ہے۔ شہزادی ایران، مطلب کہ جناب فضہ فرماندے نے کہ علی دی وݙی دھی وی اسے حجرے چ، علی بادشاہ دی بے اولاد بیٹی وی اسے حجرے۔ اسی چار بیبیاں، علی زین العابدین دی والدہ نال۔ اسیں نماز شب اسی کٹھیاں پڑھی۔ نماز شب پڑھ کے پھر میں بادشاہ حسین علیہ السلام پچھے، بادشاہ اڄ ہی ہے؟ فرمایا اڄ ہی ہے، اللہ دا امر آئے گا۔ تے بادشاہ آثار ہی کوئی نہیں۔ فرماندے نے آثار نہیں ہوندے، آوݨ والا عام نہیں نا، علی ہے نا۔ آئے؟ فرمیندے نماز شب پڑھ کے پھر قرآن دی تلاوت ہوئی، فجر the time قریب آ ڳیا۔ فرمیندے فجر the time ہو ڳیا تے اسی دو رکعت نماز فجر سنت مؤکدہ جیڑھی او پڑھ کے تے فرمایا جب تک پچھیا وی اے سرکار دی والدہ، تسی ٹھیک ہو؟ فرمایا بالکل ٹھیک۔ جناب فضہ دی غور نال ویکھے، کوئی مزاجی تبدیلی تے نہیں؟ فرمایا بالکل کوئی تبدیلی، آثار ہی کوئی نہیں۔ آہدن فجر نماز بالکل پڑھݨ لڳے آں، جے سنتاں پڑھیاں نے تے نور، روشنی کمرے چ پیدا ہوئی۔ سفید رنگ دے پرندے ٻاہر طواف کرݨ لڳ پئے۔ ہک پردہ اتنا آ ڳیا نور دا کہ ساݙیاں نظراں توں غائب ہو ڳئے نے سید الساجدین دی والدہ۔ بی بی آہدن میں ٻاہر نکلی ہاں، حسین بادشاہ کوئی نہیں، شہزادی تے حجرے چ ہے ہی کوئی نہیں۔ فرمایا نہیں ہے تے آمد ظہور سجاد ہے، جاؤ ویکھو ظہور ہو چکا ہے۔ اسلام آباد پنڈی پیا پڑھنا، میں ذمہ داری نال پڑھنا، ریکارڈنگ ہو رہی ہے، کوئی بندہ اعتراض کرے میں وکھا سکنا حوالہ۔ یا علی دی قسم ہے، فرمیندے نے اسی واپس ڳئے ہاں تے نور the light چڑھ چکی۔ مولا او پرندے؟ فرمائے پرندے نہیں ہیں، فرشتے طواف کر رہے ہیں۔ جتھے امام آوے اتھے طواف ہوندا۔ آہدے نے اسی جا کے ویکھے نور ہٹے ہیں تے اسے طریقے نال بی بی پاک مصلے تے بیٹھے نے۔ ہاں، ہک اسی ویکھے شہزادہ چھوٹا جیہا، سبز لباس وچ ملبوس، پیشانی سجدے چ رکھ کے پیا پڑھدے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول و اشہد ان علیا ولی اللہ۔ ہاں، تیسری گواہی سجاد سجدے چ پہلے دن دے رہے ہیں۔ ایہدے بارے ملاں پیا آہدے نا، آکھ لو تاں وی ٹھیک ہے، نہ آکھ لو تاں وی ٹھیک ہے۔ فرمیندے نے تے سجدے توں سر چا کے علی زین العابدین، فضہ جی میں پہلا جملہ سݨیا، اے مادر گرامی، ابھی آپ اٹھیں، فجر کی نماز پڑھیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ۔ جدن اے آون سکیاں ماواں نوں وی خبر۔ عزیز، علم ہونا بڑی بات نہیں، عقیدہ ہونا بڑی بات۔ اڳے علم تھوڑا ہوندا ہئی، عقیدے زیادہ ہوندے ہن۔ 2 سال دی بچی سیدزادی تے اس نوں ماں جی یاد ہو۔ ہݨ بندے سیداں دی چار دیواری پھلانگݨ لڳ پئے علم دا چراغ لے کے۔ خطیب آل محمد قبلہ اظہر حسن زیدی صاحب درجات بلند نے، انہاں دا جملہ فرمیندے نے، العلم ضوء، علم روشنی ہے۔ او فرماندے نے، اگر اے مولوی تیرے کول چراغ علم آ ڳیا تے چراغ علم نوں ہتھاں تے چا کے سادات دے ویڑھے تلاشیاں نہ لے، اتھے کیڑھی شے ہے تے کتھے۔ دکھاں دا سلطان، درداں دا قرآن۔ دنیا تے آئے نے تے امام حسین بادشاہ چا کے چم کے محراب مسجد وچ رکھیا ہے۔ جیڑھی میں روایت پڑھی، دو رکعت نماز پڑھ کے، میرے اللہ توں پتر مینوں ݙتا ہے، میں تینوں پیش کر رہا۔ پھر امیر المومنین ڳئے نے، دو رکعت نماز پڑھ کے آہدے نے، سجاد تینوں ݙیݨ آیا، میں پتر واپس لینا۔ میرے امام دے دکھاں دی ابتدا کدن ہوئی؟ 2 سال دے ہن جدن 40 ہجری آئی، 21 رمضان آئی، علی دا آخری ٹائم۔ زخمی علی پورے حجرے چ اپݨی اولاد دھیاں پتر نے فرمایا، میں جا رہا ہاں۔ اڄ دے بعد حسن توں امام ہے، دین تیرے حوالے، اولاد تیرے حوالے۔ اس دین دا خیال کریں میرا پتر، اپݨا کجھ بچے نہ بچے، ساݙا دین بچے۔ سلطانا نصیرا میں کر کے منگیا ہی محمد مصطفیٰ تے مدد دا وعدہ میں 40 ہجری 21 رمضان تک نہیں، قیامت تک کیتے۔ اڄ دے بعد ساری اولاد پئی سݨدی ہو، کجھ بچے نہ بچے، قیامت تک دین تسی بچاݨا ہے۔ بابا بچے گا دین، ساݙا کجھ نہیں بچے گا، دین بچے گا۔ ہو میں صدقے ہو پواں، فرمائے سارے حسن دے حوالے، دین حسن دے حوالے، اولاد حسن دے حوالے۔ ہک بی بی رنی ہے، علی دے قدماں تے منہ رکھ کے۔ کون رنا ہے؟ فرمایا میں ام البنین ہاں۔ غازی دی ماں، توں کیوں رنی ہے؟ فرمایا سارے نوں حسن دے حوالے کیتا جی، میرا عباس وی کسے دے حوالے کر۔ کتھے؟ فرمایا میرے تہاݙے حجرے دے ٻاہر ہے۔ عباس اندر آ۔ فرمایا کنیز دا پتر کیویں اندر آوے؟ بتول دیاں دھیاں دے وال کھلے۔ فرمایا حکم ہی بابے دا۔ اکھاں دے ہتھ رکھ کے فرمایا، علی دا پتر ہیں تے حوصلہ کر، اڄے گھر نہیں کھلوتے ہیں، نہ بازاراں چ رلنا۔ ہتھ ودھا، عباس سڄا ہتھ کیتا۔ سڄے کھٻے ویکھ کے آہدن، کتھے میرا کربلا دا غریب حسین؟ حسین دے ہتھ اچ عباس دا ہتھ ݙیکھ کے فرمیندے نے، بڑا قیمتی ہتھ ہے۔ میں اپݨے دور دا علی ہاں، میرا پتر ایندا بڑا خیال کریں۔ تے فرمیندے نے، عباس میرا پتر، میں ٹر چلیاں، توں میری جرات دا وارث ہے نا، ہک ڳل پیو دی اڄ یاد رکھݨی۔ بابا حکم۔ فرمایا، میرا بڑا غریب پتر، اڄ پیو دی ڳل یاد رکھیں، جتھے آکھے خیمے پٹ لے، اتھوں پٹ لے۔ صدقے، جتھے آکھے لا لے، اتھے لا لے۔ میرا پتر، میرا بڑا غریب پتر۔ عباس، حسین تیرے حوالے۔ حسین آہدن تے بابا میں کس دے حوالے؟ ایتھے رُنا ہے علی تے رو کے آہدن، کتھے ڳئی ہے میری شرماں آلی دھی زینب؟ بابا میں کھلوتی ہاں۔ فرمایا، زینب ہتھ ودھا۔ ملکۂ شرم و حیا برقعے چوں سڄا ہتھ کڈھے۔ حسین دا ہتھ دھی دے ہتھ ہی ݙے کے آہدن، کوئی بچی نہ بچی، میرا حسین توں بچاوݨا۔ تڑپی ہے۔ فرمایا، بابا تہاݙا حکم حکم خدا ہے۔ بندے پتراں دیاں پارتاں تے دھیاں نہیں ݙیندے، دھیاں نوں پتراں دے حوالے کردے ہن۔ بابا ٹھیک ہے، اگر پتر میرے حوالے کیتا جائے، میں وعدہ کرنی ہے، میں نسل مکا کے تیرے حسین دی بچاواں۔ لیکن بابا تے میں کیندے حوالے کر کے؟ ایتھے حسین آہدن، ترے واری علی اس کمرے سر پھیرے، زخمی پیشانی ہے۔ تے سڄے کھٻے ویکھ کے آہدن، کتھے ڳئے کل بنی ہاشم دی غیرت سجاد؟ تے اڄ ݙکھاں دی ابتدا پئی ہوندی۔ 2 سالاں دا سجاد چا کے لے دادے دے سینے تے رکھے نے، فرمایا، لے زینب ہݨ ہتھ ݙے۔ مرحبا بھائی، مرحبا بھائی۔ ملکۂ شرم و حیا ہتھ ݙتے، سجاد دے نکے نکے ہتھاں چ دھی دا ہتھ ݙے کے آہدن، لے میرا پتر، ہݨ توں ڄاݨی تے ماں ڄاݨی، بازار ڄاݨی تے شام ڄاݨی۔ فرمایا، بابا تہاݙا حکم ہے، میں 2 سالاں دا سجاد پیو دے سینے تے، دادے دے سینے تے تڑپیا۔ آہدا، دادا جے پھپھی میرے حوالے کیتی جے تے میں کیندے حوالے ہاں؟ اے جملے تے میں تیری ہائے چاہنا، پنڈی آلیا، 2 سالاں دا سجاد علی کمبدے ہتھاں تے چایا، آسمان نال بلند کر کے آہدن، میرا اللہ، میرا سجاد تیرے حوالے، میرا مہاری پتر تیرے حوالے، میرا شام دا قیدی تے مسافر۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ 3 گھنٹے دے بعد دربار ولید وچ واپس آیا۔ خدا لعنت کرے دربار۔ 28 رجب نوں رات ادھ توں ڈھل چکی ہے۔ 3، 3.5 گھنٹے دی کارروائی ہے مدینے دربار ولید، جتھے فیصلے ہو ڳئے نے۔ مثلی لا یبایع مثلہ، مجھ جیسا اس جیسے کی کبھی بیعت نہیں کرے۔ واپس آ کے میرے امام کرسی رکھی ہے، 40 گھراں دی جیڑھا ویڑھا ہے، بہت کشادہ ویڑھا ہے۔ اتھے مظلوم کربلا کرسی رکھی، سارے اہل بیت نوں، مرد و زن، خرد و کلاں نوں بٹھا کے اتمام حجت کیتے، حجت خدا۔ فرمایا، میں بلایا نہیں؟ انہاں آکھیا، یا مدینہ ہجرت یا بیعت۔ میں ہجرت کر رہیا مدینے، میں دین دی خاطر جا رہیا۔ کون کون ٹرو گے میرے نال؟ جبر کوئی نہیں میرے دین وچ۔ کون کون ہو جیڑھا میرے نال دین بچاݨ مدینہ چھڑنا چاہندے ہو؟ پنڈی اسلام آباد والے بھرے ویڑھے چ جس لے اٹھ کے پہلی واری آکھیا نا، کوئی ٹری نہ ٹری، میں تیار ہاں۔ او تیرا میرا پیر سجاد۔ بابا میں ٹراں۔ اٹھ کے پتر نوں نا سینے نال لا۔ اوکھے ویلے وݙے پتر مونڈھے نال کھلو جان۔ کڑیل جوان 21، 22 سال دا سجاد۔ عین شباب تے سوہݨی داڑھی۔ کدی تے جوان وی ہے نا۔ اپݨے دور دا علی۔ بابا میں ٹراں گا۔ پتر دا متھا چم کے آہدے نے، حق ادا کیتے بیٹا، ایہہ حق بݨدے۔ لیکن میرا پتر اہم امور تے میرے نانے دی شریعت دا حکم ہے، وݙی اولاد نال مشورہ کرو۔ بڑا اہم امر ہے جدھر میں جا رہیا ہاں، بقائے دین دی خاطر۔ اس سفر تے دو محاذ نے، ایک چھوٹا محاذ ہے، ایک بڑا، ایک جہاد اصغر، ایک جہاد اکبر۔ میرا پتر ہے، توں میرا پڳ دا وارث ہے۔ سجاد، پہلے موقع تے میں مشورہ کرنا چاہنا۔ بابا حکم فرمائے، توں کیڑھا جہاد کریں گا؟ فرمایا، بابا پچھݨ والی ڳل ہے، وݙے پتر وݙے بھار چاندے۔ جیڑھا وݙا بھار ہے بابا، میں چا جاواں۔ میرے ہوندے بابا تسی نہیں ہو چاہنا۔ فرمایا، پھر بابا جہاد اکبر کراں گا۔ سجاد، کر لیں گا؟ فرمایا، بابا میں کر لاں گا، میں حسین دا پتر ہاں نا، حسین دا بیٹا ہونا عام بات ہے؟ لیکن بابا میں پچھݨا چاہنا، چھوٹا جہاد کیڑھا ہے تے وݙا جہاد کیڑھا ہے؟ فرمیندے نے، اچھا بیٹا، پھر اگر انتخاب کر لے توں جہاد اکبر کریں گا، تے میں ݙس ݙینا، چھوٹا جہاد کیڑھا ہے، وݙا کیڑھا ہے؟ چھوٹا جہاد ہے گھر توں دور، وطن توں دور، جنگل بیابان، 3 دن دا بھکا تے تسا، گرمی دا موسم، 1.25 گز نیزے تے سورج، واہندے دریا دی مݨ تے تیراں دے زخم، تلواراں دے زخم، نیزیاں دے زخم، زخم ہی زخم، بھڄدے گھوڑے توں بن بازواں دے منہ دے بھار لہہ ڄاݨا، لاشاں تے گھوڑے بھڄ ڄاݨے، 3 دن لاشاں، نہ غسل، نہ کفن، نہ قبر ملݨی۔ ایندا ناں ہی جہاد اصغر۔ اگر کوئی بندہ ہائے کرے تے جملے تے بݨدی ہے، ایتھے ہتھ رکھ کے آہدن، بابا چھوٹا جہاد ہے۔ ہاں سجاد، تے بابا وݙا جہاد کیڑھا ہے؟ فرمایا، وݙا جہاد ہے بدمعاشاں دی بھیڑ ہووے، شام دا بازار ہووے، ماواں دے وال کھلے ہون، بھیݨاں دیاں چادراں، آفرین، آفرین۔ بھیڑ بازار دی ہووے، طبل پئے وڄدے ہون، بدمعاش پئے نچدے ہون، لونڈیاں رقص کر رہیاں ہون، ناچ گانے دیاں محفلاں ہون۔ کتھیر دیاں پردے داراں دے وال کھلے ہون۔ سجاد، انہاں بدمعاشاں چوں کلیاں مستوراں دا پور لے کے لنگھ ڄاݨا۔ جملہ اے سمجھݨا، پنڈی اسلام آباد ٻیٹھے میرے کے، فرمیندن، سجاد وس لڳدیاں پھر چپ کر کے لنگھ۔ ایندا ناں ہی جہاد ہے۔ قدرت رکھدیاں، اقتدار ہوندیاں، کن تے قادر ہوندیاں، پھر برداشت کر کے لنگھ ڄاݨا۔ صاحب علم بندے ٻیٹھے ہو، میں نبیاں دے حوصلے مکدے ویکھے۔ آزمائش شروع ہوئی، ایوب علیہ السلام دے پتر مارے ڳئے، باغ اجڑ ڳیا، رعایا تنگ آ ڳئی۔ انہاں آکھیا، نکل جا ساݙی نگری چوں، تیرا بوجھ بݨ ڳیا ساݙے تے، تیرا بدن۔ عورت دی وفا دا پتہ لڳدا ہے شوہر دی غربت تے۔ دنیا چھوڑ ڳئی، رعیت چھوڑ ڳئی، بیوی نہ چھوڑیا۔ جناب یوسف علیہ السلام دی نسل وچوں انہاں دی زوجہ شوہر نوں لے کے ٻاہر جنگلاں چ آ ڳئی۔ بندے نفرت کردے ہن، ٹر جا۔ ہک جنگل وچ آ کے جھاڑی نال ٻیٹھ۔ دو تن دن گزر ڳئے، کھاݨ پیݨ دی شے کوئی نہیں۔ اڄ حوصلہ بلند ہے۔ فرمیندن، جا اس چوک رستے تے کھلو، کسے نوں آکھیں اگر کوئی ݙے تے ݙسیں اسی سید صدقہ نہیں کھاندے۔ موت ہے شریف نوں منگݨ واسطے، موت ہوندی ہے۔ اللہ نہ کرے کوئی ایسا وقت آ جائے۔ شریف زادی برقع پا کے کھلو ڳئی۔ اس دور وچ قانون نہیں، غیر محرم مرد نال کسے شریف زادی کلام کرݨا تے سر تے ٻانہہ رکھدی۔ قافلہ گزریا، گھوڑا سوار قریب آیا۔ اے کنیز خدا، کوئی ڳل کرݨی ہے؟ جی ہاں۔ کی غرض ہے؟ آہدی ہے، حقدار ہاں، کوئی اگر صدقے توں علاوہ ساݙی مدد ہو جائے۔ کون ہے توں؟ میں نبی دی بیٹی ہاں، ہک نبی دی زوجہ۔ کہ تیرے شوہر دا ناں؟ ایوب علیہ السلام۔ کیہدی نسل وچ؟ میں یوسف علیہ السلام۔ ہاں، ٹھیک ہے، ݙے دینے ہیں۔ سانوں کیویں تسلی ہووے توں جھوٹ نہیں ٻولدی، توں یوسف نبی دی اولاد ہے؟ فرمایا، اسی جھوٹ نہیں ٻولدے۔ تے نہیں، پھر مشہور ہے کہ اولاد یوسف دے وال دا رنگ بھورا، براؤن کلر۔ تھوڑے جیہے وال وکھاؤ۔ نہیں، کوئی چیز نہیں چاہیدی۔ تسی ٹر جاؤ۔ روندی آ ڳئی۔ ایوب نبی دے سامݨے مٹی تے متھا مار کے آہدی، بس میں ختم ہو ڳئی ہاں۔ کی ہویا ہے؟ انہاں آکھیا، میرے وال وکھا، کوئی نہیں، میں مر جاں گی، میں نہیں جاں گی۔ چیخ نکل ڳئی ایوب دی، اٹھ کے تے، بس میرا اللہ، بس۔ اس توں اڳے نہیں، منت مال ہے، میری غیرت ہے۔ اے بندیاں کے چادر لہائے گی، او میں کروڑ ایوب اکٹھا کراں، او سجاد تیری غیرت نہیں بݨدی۔ بدمعاشاں، کتیاں، شرابیاں پیا ڳئے، تھوڑا جیہا راہ ݙے ݙیو، میں تہاݙے نبی دا پتر۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں، میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ فرمایا، بابا میں نکل جاؤں، بابا میں گزر جاؤں۔ وس لڳدیاں پھر حوصلہ بلند رکھنا۔ کہ سمجھنا سجاد مجبور ہو کے جا رہا ہے، اوہدی توحید دا پابند ہو کے جا رہا ہے۔ میرا اللہ اس توں اڳے وی ہے کہ ازما لے۔ میں حسین دا پتر ہاں، میرے سر تے حسین دی پڳ ہے میرا۔ اللہ اکبر۔ تو ہک قافلہ کارواں مدینہ چھوڑ کے دین بچاݨ واسطے جنگلاں چ آ۔ ہک ویݨ میرے دل اتھے کر دی، رو لیا، گریہ ہو ڳیا۔ بڑی دعا ہے اس گھر واسطے، اس خاندان نوں اللہ آباد رکھے۔ ایݙی سردی چ ایݙا سوہݨا پئے روندے ہو۔ بادشاہ زادی، کسے نوں خالی نہ ٹورو۔ کبھی کوئی کسی گناہگار ہو، اسی صرف تیری اولاد دی محبت رکھنے ہیں۔ خالی دامن ہے۔ توں بڑے وݙے پیو دی دھی ہے، توں بڑے لجپال پتراں دی ماں ہے۔ اپݨے حسین دا صدقہ، سانوں خالی نہ کرنا میری۔ بس میدان محشر وچ اپݨے پتر دی خیرات عطا کرنا۔ اڄ آہدے روݨا گناہ ہے، پٹݨا گناہ ہے۔ چھݙ ہا 7 سال دی دھی کلی دین دی خاطر۔ کی حال ہویا ہے؟ اور ویہڑا آل محمد وچوں جس ویلے خطبہ پڑھیا ڳیا ہے رات دا، سب توں پہلے تیاری جناب صغریٰ کیتی۔ ہاں، جیڑھے قدیمی عزادار ہو۔ اور جناب فضہ پچھیا بھئی بادشاہ زادی، او ناں پئے لکھدے نے، پتہ نہیں او لکھݨ۔ مطمئن ہو کے آہدی، دادی تسی سوچیا کیویں؟ جیویں بابا علی اکبر دے بغیر نہیں نہ رہندے، اکبر میرے بغیر نہیں رہندے۔ جے بابا جان ڳئے تو علی اکبر جائے گا، علی اکبر ڳیا، کوئی جائے نہ جائے، اکبر مینوں چھوڑ کے نہیں جا سکدا۔ مر نہ ڳئی اس ویلے جس ویلے اس علی اکبر آکھیا تیں نال نہیں۔ میرا تے ڳل ٻاہیں پا کے آہدی، میں محمل توں نہ لتھی، میں تیری جنج توں لہہ پئی۔ اکبر، انہاں بھیݨاں دی کوئی زندگی نہیں جنہاں نوں بھراواں دیاں باراتاں توں اتار لیا۔ پک ہو ڳیا، حسین دی دھی نوں میں نال لے جانا۔ سامان سفر تیار ہو ڳیا۔ کلی رہ ڳئی صغریٰ۔ عباس، جی شہنشاہ، تیاری مکمل ہے، بس صرف امر امامت دا انتظار ہے۔ سب کچھ انتظامات مکمل ہے، محمل تیار نے، جنہاں دے ناں نے جندرے مار کے چابیاں لے کے کھلوتیاں نے۔ فرمایا، میرا دل ہے عباس، آخری سلام میں نانا جان دا۔ جی بسم اللہ بادشاہ، جیویں امر ہے۔ فرمایا، توں ذرا نکل پہلے، پردہ کرائیں، متاں کوئی زائر بیٹھیا ہووے، کوئی مدینے دا مرد ہووے، تے عباس ذرا پیو والا جلال نہ وکھائیں، ذرا نرمی نال ہی۔ عباس ٹر جاݨا ہے اسی۔ کوئی نہیں ویندے۔ عباس اسی مسافر ہاں نا، اسی ٹر جاݨا ہے۔ تے ذرا جلال نہیں وکھاݨا، منت کریں، آکھی تھوڑی دیر واسطے قبر محمد خالی کرو، نبی دیاں دھیاں سلام۔ شیعہ سنیاں عباس اڳے آئے۔ پنڈی آلیا، غازی دی حالت کیڑھی ہے؟ ہک ہتھ اچ علم ہے، ہک ہتھ اچ تلوار ہے، قبر نبی دا طواف کر کے اعلان پیا کردا ہے، الحجاب۔ او مدینے آلیو، میرا نام عباس ہے، میں علی دا علی پتر ہاں۔ خبردار، جد تئیں میں ݙوجھا اعلان نہ کراں، تہاݙا ٻچہ وی ٻاہر نہ آوے، ساݙی زینب ٻاہر آ۔ اللہ مان، اللہ مان بھائی، اللہ مان بھائی۔ سنبھلیں بھائی، کوئی لمبا نہیں، دو وین کر۔ جنہاں بندیاں جملہ اتنی ہائے نال سݨیا، اڳلا جملہ شاید تیرے کولوں برداشت نہ ہووے، واجب دی نیت ہے، ہر بندہ ہک واری میرے ول ویکھے۔ عباس قبر نبی دا طواف پئے کردے ہن، الحجاب، الحجاب۔ فضہ دی ہے، میں ویکھے پیو اکبر دی ݙاڑھی چوں ہنجوں انج کردیاں ہن جیویں ساوݨ دے بدل ہون۔ ہک واری ہر بندہ میرے ول ویکھے، فضہ دی ہے، میں ݙٹھے حسین اپݨی پڳ لہائی ہے، آسمان ول اشارہ کر کے آہدے نے، الحجاب۔ فضہ دی ہے، میں پیر نپ کے پچھیا، او فرزند زہرا، پردے غازی کرائے نے، تسی اشارے آسمان ول کیوں کردے ہو؟ اچا رو کے آہدے نے، دادی، کئی ایسے فرشتے ہن جیڑھے ہر ویلے نانے دی قبر دی زیارت کردے ہن۔ اللہ فرشتیاں پیا آہنا، اکھاں بند کر کے تسبیح پڑھو، میری زینب ٻاہر آ۔ آواز آندے، علی دیاں دھیاں ٻاہر آ۔ آفرین، آفرین، آفرین۔ کدی تے وسدی وی آئی، جݙݨ وسدی آئی تے بھرا فرشتیاں توں پردے کرا۔ اجڑی ہے جنہاں دے خیمے، شمر جیہا بے غیرت جتیاں سمیت آ ڳیا۔ وقت بدلدیاں ڈھل نہیں لڳدی، پردے ہو ڳئے۔ عباس آہدن، میں قبر نبی دے قریب ڳیا، روضہ رسول دا دروازہ، ہتھ لایا، اندروں بند آ۔ ہولے جیہا فرمیندن، بندہ خدا جیڑھا وی ہیں جلدی کر، علی دیاں دھیاں سلام کرنا۔ نہ دروازہ کھلا، نہ اندروں کوئی آواز آ۔ ݙوجھی واری فرمیندن، میں کسے ہستی دا پابند ہاں، ورنہ میرا لہجیاں کوئی ہور ٻول۔ میں بڑے وݙے بادشاہ دی امر امامت دا پابند ہاں، شاید توں نہ ڄاݨدا ہوویں، میرا نام عباس ہے، بندے مینوں جلالیاں والا غازی آہدے۔ خبردار، ݙوجھی واری میں نہیں ٻولدا، او اتنی دیر کدی نہیں کھلوتی جن توں کھلوایا۔ ہولے ہولے اندروں آواز آئی ہے، جے توں عباس ہے، میں وی صغریٰ ہاں۔ ناں نہ لکھݨا تہاݙی مرضی ہے، دروازہ کھولاں نہ کھولاں، اے میری مرضی ہے، اتھے تہاݙے حکم آ، اتھے میرا اختیار۔ اتھے پہلی واری پنڈی والے غازی غریب سݙائے، ادرکنی یا ابا عبداللہ، مولا نوکر غریب ہو ڳئے۔ جیڑھا ٹریا کدی نہیں، شبیر بھڄ پیا، بھرا دی داڑھی تے بوسہ ݙے کے آہدے، توں پہلی منزل تے غریب ہو ڳئے، تیرے آسرے تے میں بھیݨاں لے کے ٹرے۔ اڄے شہر مدینے کی ہوئی، رو کے آہدے، اڄ پتہ لڳے میری حیثیت کی ہے۔ کنیز ماں دا پتر، اندر تیری دھی ہے، ٻاہر تیریاں بھیݨاں نے، میں درمیان وچ نوکر ہاں، کے کراں، میرا وس کوئی نہیں۔ ٹھڈا ساہ بھر کے آہدے نے، توں نہ رو۔ آہدے، مولا میرے واسطے مرݨ دا مقام ہے۔ اڄ عباس زندہ ہے تے زینب نوں پنجواں منٹ ہو ڳیا کھلوتے ہاں۔ جیڑھا ماتم عبادت سمجھدا، بھرا دا متھا چم کے آہدے نے، غازی حوصلہ کر، اڄے مدینے دا شہر ہے، نانے دی قبر ہے، پنجواں منٹ برداشت نہیں ہے۔ میں حسین تیرے نال قسم پیا چیناں، تیرے بعد اس بال کھول کے 9، 9 گھنٹے کھلونا ہے۔ اس نوں نہ کہ سڄا پیر چا۔ آفرین مرحبا، آفرین مرحبا، آفرین مرحبا۔ پچھے ہو میں ڄاݨاں، میری دھی ڄاݨے۔ عباس پچھے ہوئے، حسین اڳے ودھے، صغریٰ، میرا پتر دروازہ کھول، میں تیرا ٻڈھڑا پیو ہاں، میں تیرا غریب پیو ہاں۔ ہر شے برداشت کردی ہے دھی، پیو دی غربت برداشت نہیں کردی۔ دروازہ کھول کے آہدی، غریب نہ سݙا وے، کائنات دا بادشاہ بابا۔ کھل ڳیا دروازہ، سب توں پہلے مرداں سلام کیتا۔ مظلوم کربلا، نانا میرا آخری سلام۔ نانا تیرے امتیاں بلا کے آکھے شام دی نماز مدینے نوں پڑھنی۔ نانا کیݙا سوہݨا وقت ہوندا ہئی، تہاݙے مونڈھے ہوندے ہن، میں بیٹھا ہوندا ہئی مدینے دیاں ڳلیاں ٹر ٹر کے ݙسدے ہو، حسین منی و انا من الحسین۔ نانا وقت بدل ڳئے، تہاݙے ٹرݨ دی ڈھل آئی، مسلماناں ساݙے گھر توں نظراں موڑ لئی۔ نانا ڳلیاں نہیں بھلنیاں، نانا او شاہیاں نہیں بھلنیاں۔ اچھا نانا الوداع، تیرا دین بچاݨ ٹر چلیاں۔ نانا ہو سڳے تے ہک واری کربلا آ کے ویکھیں میں تیرا دین کیویں بچایا۔ مرد سلام کر کے پچھے ہٹے، علی دیاں دھیاں اڳے ودھیاں، ملکہ شرم و حیا قبر تے ہتھ رکھ کے آہدی ہے، نانا میں زینب ہاں۔ نانا پتر دین بچاݨ ٹر چلے نی، میں تیرا حسین بچاݨ ٹر چلی۔ نانا دعا کریں، سݨیا شام دے لوگ وݙے بے غیرت۔ الوداع نانا، آخری سلام کرݨ نہیں آئی۔ نانا ہک واری پھر آوݨا ہے۔ اڄ چلی آں تے تیرا سلام کیتا ہے۔ نانا وعدہ ہویا میں صدیقہ ماں دی دھی آں، 8 ربیع الاول جݙاں آئی، پہلے تیرا سلام کرݨے ماں کول، بعد وچ ویساں۔ نانا منت کرنی آں، اڄ وی دھی نوں ویکھ۔ تے جݙݨ 8 ربیع الاول میں واپس آئی، اُدݨ ویکھیں زینب ڳئی کیویں آئی، زینب ولی کیویں۔ نانا الوداع۔ ٹرݨ لڳے تے اسلام آباد آلیا، 7 سال دی حسین دی دھی ہتھ ٻنھ کے آہدی، بابا تسی ٹر ونڄݨا ہے، میں مر ونڄݨا ہے۔ ہک واری منت ہے بابا، پھر ملو۔ بابا، مینوں ہک واری پھر مل لو۔ ایݙے درداں دے نال میری سیݨ منت کیتی ہے، شبیر آہدے ساریاں ملو۔ ساریاں ملیاں، سب توں پہلے بابا اڳے ودھیا، فرمایا، بابا، توں عرشاں دا بادشاہ ہیں، مہر نبوت دا سوار ہیں، اڄ ملݨے تے انج مل جیویں غریب غریباں نوں ملدے۔ کیویں؟ فرمایا، بابا مٹی تے ٻہو۔ عرشاں دا شہزادہ مٹی تے ٻیٹھے، دھی اٹھ کے کدی پیو دا سڄیوں ڳل چمدی ہے، کدی، آفرین ہے بھائی۔ پیو مل ٻیٹھے، پھر چاچے دی واری آئی ہے، چاچے نال آہدی توں وی ٻہو۔ چاچا مٹیاں تے ٻیٹھے، دھی اٹھ کے سڄا بازو چمدی ہے، کدی کھٻا۔ آہدی ہے، کوئی ناراضگی نہیں، شالا فضل دی زندگی ہووی، میری نبھ ویسی۔ پھر واری آئی بھراواں دی۔ میں صدقے آواں، علی اکبر ملے۔ فرمایا، اکبر تینوں اڳے وی ملیاں۔ علی اکبر، تینوں تے لوڑ کوئی نہیں، تیرے نال تے ڈھیر بھیݨاں نے۔ اجڑ تے میں ڳئی ہاں اللہ دے حوالے، شالا جوانیاں ماݨیں، شالا سہرے نصیب ہون۔ اکبر ہݨ ملݨے تے مہربانی کر، ایتھے میں چادر مٹی تے ماری، ایتھے ہک واری میں قدماں دا نشان لا۔ علی اکبر نشان لایا، پیر چایا، بھیݨ منہ رکھ کے آہدی، جدݨ ولے ہوئے بھیݨ دا جنازہ ایتھ پیا۔ آہدی اے تیں ٹر ونڄݨے، میں مر ونڄݨے۔ ہر کہیں نوں ملی ہے۔ ہݨ اس بھرا دی واری آئی ہے جیڑھا 18 دناں دا ہئی۔ مک ڳئی میری مجلس۔ ہر کوئی ٹر کے ملݨ ڳیا صغریٰ نوں۔ اے واحد شہزادہ ہے جنھ بھیݨ ٹر کے ملݨ آئی۔ 18 دناں دا ماں دی جھولی چ۔ انج ہتھ ودھا کے آہدی، ماں کوئی نہیں۔ آس بڑی ہے۔ بڑے وݙے پیو دا پتر ہے، غریباں نوں خالی نہیں ٹوری دا۔ انج کر کے ہتھ ودھائے، اشارہ کیتا ہے، حسرت آلی نظر کیتی ہے۔ اصغر ہک واری ماں ال ویکھے، وت بھیݨ ال ویکھے، ماں دے ڳل اچ ٻانہیں کڈھدا ہے، بھیݨ دے ڳل لڳدا۔ چا کے آہدی ہے، بھلا وی میں اجڑی دا ماں، رکھے سینے نال لا کے، قافلے ال کنڈ کر کے آہدی، بابا ٹر جو، اصغر میرے کول رہسی۔ اللہ دا ناں ای، ساریاں نوں لے جا، بھرا میرے کول چھوڑ جا۔ میں وعدہ کرنی آں، نہ تسا رہݨ ݙیساں، نہ رووݨ ݙیساں۔ میں چا چا کے کھݙیندی رہساں۔ شبیر آہدے، نہیں، نہیں، اے نال نہ ہووے، میرا مشن مکمل نہیں ہوندا۔ اصغر مندے، آہدی ہے، بابا پھر دینی جبر کوئی نہیں، میں ماں نال ہتھ ودھائے، میرا ماں رکھ کے میرے ہتھاں تے آیا۔ بابا میں دعوت ݙینی ہاں، آؤ ہتھ ودھاؤ، ٹر جے تے میں راضی ہاں۔ قطار پھر ٻجھ ڳئی، آخری منٹ دا ویݨ۔ سب توں پہلے بابا ودھیا، آ میں چاواں۔ 18 دناں دا اصغر پیو ول ویکھے، بھیݨ دے ڳل لڳ ڳئے۔ پھپھیاں ہتھ ودھائن، میں چاواں۔ پھپھیاں نوں ویہدا رہے، ماں دے ڳل لڳ ڳئے، بھیݨ دے ڳل لڳ ڳئے۔ پنڈی آلیا، میں ممبر دی قسم ہے، اس ویلے مدینہ کربلا بݨے، جدݨ سکی ماں رباب ہتھ ودھائے۔ منت کر کے آہدی، آ وے ماں صدقے میں چاواں۔ پتہ نہیں کتنی محبت آئی بھیݨ نال، ماں نوں ویہدا رہے، پھر بھیݨ دے ڳل لڳ ڳئے۔ اس ویلے قافلے چ ماتم ہوئے، لڳدا ہئی کوئی قضیہ ہووے سی۔ شبیر بھڄ پئے، پتر دے کن نال جھکے، ہولے ہولے کوئی ڳل کیتی ہے، پتہ نہیں کے ڳل کیتی ہے۔ پنڈی آلیا، بھرا دے بھیݨ دے ڳل چوں ٻانہیں کڈھدا ہے، بابے دے ڳل لڳدا ہے۔ میری سیݨ تڑپ کے آہدی ہے، بابا اللہ دا ناں ای، لے جا، ہک واری ݙس میرے بھرا نوں آکھیا کی ہے؟ سید آہدا، میں اتنا آکھیا، توں بھیݨ کول پیا ٹکنے، تیرے حصے دا تیر ہے۔ کربلا میری غربت دی گواہی کون ݙیسی؟ اس ویلے میرا پتر آیا ہے، اکبر مٹیاں تے جھڑیا ہے، صغریٰ ݙوجھے پاسے جھڑی ہے۔ حسین آہدن میں تلیاں ملیاں تے اکبر پیا آہدا ہئی، اے مالک پور مسافراں دا شالا ہووی بخت زیادہ جے امر کرے۔ لعنت اللہ علی اعداء۔